ਬਹੁਤ ਖੂਬਸੂਰਤ ਔਰ ਐਸਾ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣ ਰਹੇ ਹੋ ਮੈਡਮ ਮੰਜਮਨ ਸਾਹਿਬਾ ਖੁਸ਼ਾਮਦ ਨਹੀਂ ਹਕੀਕਤ ਹੈ ਕੰਮ ਕਰਨਾ ਔਖਾ ਹੈ ਕੀ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਤੇਰੀ ਕਿਤੇ ਗਏ ਮਹਾਰਾਜ ਸਲਾਮ ਮੰਗਲ ਸਾਹਿਬ ਦੁੱਲਾ ਦੇ ਚਾਚੂ ਜਾਨ تقریب دے دلہ مار ثاقب رضا ساول فرمائش مار مظفر صاحب دی کاما گجرات دیا شوركوت ضلع جان مار محمد اسلم منگل صاحب مار افتخار مہیش صاحب دوواں سبانا نو خوش آمدید آکھدے ہاں جی دلہ دے جاجو جان دلہ دے والد معزز مار محمد نیک مہیش صاحب مہیش صاحب اللہ تعالی جناب نو خوشیاں اے سنگ ساتھ نصیب کرے ساڈی دلی دعا رنگ اکھیاں تے لال ہو گئے اچھا رنگ اکھیاں تے لال ہو گئے مار نواب مہیش صاحب اوے اکھیاں لال تاک سکدا اے شہد ساؤنڈ سروس کیا بات ہے یار اینا اکھی چو تاک سکدا اے اینا اکھی چو تاک سکدا اے انہاں تکے آئی بے سال ہو گئے اگر ہاتھ آزاد ہے نا جی حکومت کوئی ٹیکس لایا تاڑی ہونی چاہیے جی تاڑی ہونی چاہیے سلامت رہو کیا بات ہے بار وقار حیدر غلاب دے پھول مایا واہ واہ مار مظفر شور کو ٹالیا اسی وقت ہوئی بندے اوئے ساڈے مگر نہ رلایا مار فیصل حسین مہیش صاحب ہو اسا وقت ہوئی بندے مار جاوید اقبال مہیش صاحب اسا وقت ہوئی بندے ساڈے مگر نہ رلایا مار محمد نیک مہیش عبداللہ دے والد معظم کولا وچ تئیں مایا مار محمد اسلام منگل صاحب تقریب دے چیف گیسٹ دلہ دے چاچو جان انہاں واسطے تاڑی بندی تے ہے جی ایک واری اساں جے غریب سے اساں جے غریب سے تیری تک نہیں او پیمایا
ਵੱਧ ਗਿਆ ਬੈਰੀ ਕੋਈ ਨਾ ਹੋਇਆ ਅੱਲਾ ਹਰ ਸ਼ਰੀਫ ਨੂੰ ਬਚਾ ਕੇ ਰੱਖੇ ਬਾਹਰ ਜਾ ਮਾਇਆ ਸਭ ਕਾਣਾ ਗੁਜਰਾਤ ਦੇ ਆ ਕੇ ਕਾਕਾ ਲਾਈ ਹੋਈਆ
ਕੋਰ ਕੋਰ ਡਾਲੇ ਜੀ ਤਾਂ ਮਸਲਾ ਸਾਡਾ ਜਨਾਬ ਮਲਿਕ ਜਨਾਬ ਮੇਰੇ ਭਾਈਜਾਨ ਬਾਬਰ ਸਾਹਿਬ ਪੰਜਾਬ ਪੁਲਿਸ ਆਫਸ਼ੋਰ ਕੋਰਟ ਸਲਾ ਸਾਡਾ ਹਲ ਸੀ ਜਦਾਂ ਆਮਣੇ ਸਾਹਮਣੇ ਜਦਾਂ ਆਮਣੇ ਸਾਹਮਣੇ ਜਦਾਂ ਆਮਣੇ ਸਾਹਮਣੇ ਆਹਾ ਭਾਈ ਪਾਂਡੀ ਸਟੂਡੀਓ ਆਫ ਖੁਸ਼ਾਬ ਤਾਂ ਸਲਾ ਸਾਡਾ جناب بھائی شاید ساؤنڈ سروس بہت شکریہ آپ شور کوٹ بستے رہو خیر ہونے جیو مسلا ساڈا حل سی جدایا منے سامنے छोटी मैडम जी